ويا ڪين مالڪ لکن جا کڻي ڪجهه ويا ڪين مالڪ لکن جا آيا پوري ڪانڌي ڏئي مڻ مٽن جا کڻي ڪجهه ويا ڪين مالڪ لکن جا کڻي ڪجهه ويا ڪين مالڪ لکن جا آيا پوري ڪانڌي ڏئي مڻ مٽن جا کڻي ڪجهه ويا ڪين کڻي ڪجهه ويا ڪين ويا باغ اجڙي رهيا سي نه مالي ڏسو تن جا آهن ٻيا بنگلا به خالي ويا باغ اجڙي گلابي گلن جا کڻي ڪجهه ويا ڪين پائي ويس سهڻا گهمندا جيڪي وڏي ناز نخرن سان ملندا جيڪي وڃي ويس پائي ستا سي ڪفن جا کڻي ڪجهه ويا ڪين مالڪ لکن جا آيا پوري ڪانڌي ڏئي مڻ مٽن جا کڻي ڪجهه ويا ڪين کڻي ڪجهه ويا ڪين هيا محفلن جا جيڪي مور ماڻهو ڏسي تن جو چهرو هيا محفلن جا جيڪي مور ماڻهو وڌيڪ سونهن ۾ سهڻا شهزور ماڻهو قبر ۾ ستاسي قبر ۾ ستاسي پليل ها سکن جا کڻي ڪجهه ويا ڪين هنڌي ماڳ جن جي هئي هاڪ هلندي ڏسي جن جو چهرو هي دلڙي هئي ٺرندي رهيا گل سي ناهن دنيا جي چمن جا کڻي ڪجهه ويا ڪين کڻي ڪجهه ويا ڪين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. يا اله العالمين اسين سڀني جي حاضري کي پنهنجي بارگاह ۾ منظور ۽ مقبول ڪرڻ فرما. رمضان جي ڀلاري مهيني ۽ اڄوڪي 27 جي رات انشاء الله العزيز ليلة القدر جي برڪت واري رات جي صدقي رب سائين اسان جي ڪمين ڪوتاهين کي معاف فرما. جيڪو رمضان جو قدر نه ٿيو سي درگذر ڪرڻ فرما. يا الله اسان جي ايمان جي پختگي ڪرڻ فرما. يا الله اسان جيڪي مريض آهن انهن کي شفا ڪامله عاجله عطا فرما. ضرورتمند آهن انهن جون جائز ضرورتون پوريون ڪرڻ فرما. يا اله العالمين جيڪي اسان ڪنهن مسئلن ۾ ڦاٿل آهن انهن جو مسئلن کي آسان ڪرڻ فرما. يا الله اسان جي گهرن جو اسان جي عورتن جو اصلاح فرما. يا الله اسان جي ٻچن کي اسان کي نصيحت آميز بڻا. يا الله اسان جيڪي نيڪيون ڪيون قبول فرما. گناهن تي پردو رک معاف ڪرڻ فرما. رمضان جي ڀلاري مهيني جي صدقي اسان جا جيڪي ننڍا وڏڙا مرد عورتون فوت ٿي ويا انهن جي قبرن جي مٿان رحم جو مينهن وسا. يا الله يا رحمان يا رحيم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. اله العالمين جهڙا آهيون تنهنجا ٻانها تنهنجي محبوب محمد جا امتي آهيون ان جي صدقي اسان جي حال تي رحم فرما. ذلت خواري کان بچا. اللهم انك عفو ڪريم تحب العفو فاعف عنا يا غفور فاعف عنا يا غفور فاعف عنا يا غفور. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين. لا.